وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، لبيك اللهم لبيك. يا مكة، يا مكة، ما أبهى لقيانا، لبينا والسعد وافانا، والسعد وافانا. بسم الله، والحمد لله، والصلاة والسلام على رسول الله. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، بىز ئېھرام كىيدۇق، تەلبىيەلەرنى ئېيتتۇق، تاغ-دەريالار، دېڭىزلار، ئوت-ياشلار بىز بىلەن تەڭ تەلبىيە ئېيتتى. زۇلھەججىنىڭ 8-كۈنىسى ئەرەفات كۈنىدە ئاللاھ بىلەن ئۇچرىشىش ئۈچۈن تەييارلىق قىلىش يۈزىسىدىن مىناغا چىقتۇق. 8-كۈنى مىناغا چىقتۇق. بىز دېدۇق، ئەرەفات زۇلھەججىنىڭ 9-كۈنىسى. بىز نېمە ئۈچۈن 8-كۈنىسى مىناغا چىقتۇق دېگەندە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن ئۇچرىشىشقا تەييارلىق قىلىش ئۈچۈن چىقتۇق دېدۇق. ئەرەفاتقا چىقىپ نېمە دەيسىز دېسە، ئەرەفاتقا چىقىپ تۇنجى بولۇپ، بىرىنچى بولۇپ، ئاللاھ جەللە جالالۇھۇنىڭ مېنىڭ گۇناھىمنى تۈپ يىلتىزىدىن يۇيۇۋېتىشىنى تىلەيمەن دېدۇق. بۇ ھەر بىر مۆمىننىڭ تىلەشكە تېگىشلىك ئارزۇسى. سەن بىر مۇنچە گۇناھنى ئارتىپ تۇرۇپ، يەنە ئاللاھتىن نېمە تىلەيتتىڭ؟ شۇنىڭ ئۈچۈن ئاللاھتىن باشقا نەرسىلەرنى تىلەشتىن بۇرۇن گۇناھىڭنى تىلەيسەن. سەن ئۆزۈڭنى نىجاسەتتىن پاكلايسەن. شۇنىڭ ئۈچۈن ئەرەفاتقا چىقىپ، ئەي رەببىم، مېنىڭ گۇناھىمنى يېپىپ قويۇش بىلەن بىرگە بولسا، ئاش نامە ئەمەل دەپتەرىمدىن يۇيۇۋەتسىلە. پەرىشتىلەرگە مېنىڭ ئوڭ مۈرەم، سول مۈرەمدىكى پەرىشتىلەرنىڭكى مېنىڭ يازغان گۇناھلىرىمنى ئاش دەپتەرلىرىدىن ئۆچۈرگۈزۈۋەتسىلە. مېڭىسىدىن يۇيۇۋەتسىلە. قىيامەت كۈنى مەن ئەسلىمەي، مەھشەرگاھ كۈنى سىلى مېنىڭ يۈزۈمگە سالمىسىلا، دەپ مۇشۇ ئارزۇدا ئەرەفاتقا چىقىمىز دېدۇق. خوش، ئۇنىڭدىن بۇرۇن ئاللاھنىڭ ئەپۇسىنى تىلەپ، بىز پۈتۈن مۇسۇلماننى ئەپۇ قىلايلى دېدۇق. چۈنكى ئاللاھنىڭ ئەپۇسىنى تىلىگىنىمىزدە ئۆزىمىزنىڭ ئاللاغا بولغان مۇشۇ تىلەكتىكى سەمىمىيىتىمىزنى بىر بىلدۈرۈپ قويايلى دېدۇق. ئەرەفات كۈنىسى بىر ئادەم 100 تۆگە، 100 قوينى ئەرەفاتقا ئاچىقتى. ئاچىقىپ، مۇشۇ كۈن ئەسىر بولغان ۋاقتىدا 100 تۆگىنى قۇربانلىق قىلدى. ۋە 100 قۇلنى ئازاد قىلدى. 100 قۇلنى ئازاد قىپتى، ئەرەفات لەرزىگە كەلدى. ۋاي، پالانى 100 قۇلنى ئازاد قىپتۇ، دەپ. مەھشەرگاھ مەيدانىدا بارلىق ھاجىلار قولىنى كۆتۈرۈپ، ئەي رەببىم، پالانى بەندەڭ چېغىدا 100 قۇلنى ئازاد قىپتۇ، ۋاي، سەن بىزنى ئازاد قىلىۋەتسەڭ نېمە بولا، دەپ دۇئالار قول كۆتۈرۈلدى. دېمەك، بىز ئاللاھقا سەمىمىيلىكىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن، ئاللاھنىڭ ئەپۇسىنى تىلەشتىكى سەمىمىيلىكىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن پۈتۈن مۇسۇلمانلارنى ئەپۇ قىلىپ، قەلبىمىزنى ساغلام، پاكىز قىلىپ ئەرەپاتقا بارايلى دېدۇق. خوش، زۇلھەججىنىڭكى 9-كۈنىسى ئەرەفاتقا باردۇق. مەن بۇ ھەقتە مۇشۇ مەزمۇنغا ئالاقىدار ۋە مۇشۇ ئەرەفاتتا تۇرغان قېرىنداشلارغا خۇش بېشارەت بولىدىغان بىر ھەدىسنى بايان قىلىپ بېرەي. بۇ ھەر بىر ئەرەفاتتىكى مۇسۇلمان ئۈچۈن چەكسىز خۇشاللىق. بۇ ھەدىستىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەرەفات ئەھلىنى نەقەدەر سۆيىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ: بىز رەسۇلۇللا بىلەن ئەرەفاتتا تۇرغان ئىدۇق، كۈن ئولتۇرۇشقا ئاز قالدى دەيدۇ. شۇ ئەسنادا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلال رازىياللاھۇ ئەنھۇنى چاقىرىپ، ئەي بىلال، سەن كىشىلەرنى جىمىقتۇرغىن، يەنى باشقىلار مېنىڭ سۆزۈمگە قۇلاق سالسۇن، دېدى. بىلال رازىياللاھۇ ئەنھۇ، ئەي مۇسۇلمانلار، رەسۇلۇللاغا، رەسۇلۇللانىڭ سۆزىگە قۇلاق سېلىڭلار، دېدى. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەي ئەرەفات ئەھلى، مانا ھازىر جىبرەئىل ئەلەيھىسسالام كەلدى ۋە سىلەر ئەرەفات ئەھلىگە ئاللاھ جەللە جالالۇھۇنىڭ سالىمىنى ئەكەلدى. نېمە دېگەن گەپ، قېرىنداشلار؟ يەنى ئەرەفات ئەھلىگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سالام قىلدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەي ئەرەفات ئەھلى، دېدى. رەببىمىز، پۈتۈن كائىناتنىڭ رەببى، چەكسىز قۇدرەت، كامالەت ئىگىسى، پۈتۈن كائىناتقا رىزىق بەرگۈچى، مۇشۇ كائىناتتىكى ئەڭ كىچىك مەخلۇقتىن ئەڭ گىگانت مەخلۇققىچە رىزىق بەرگۈچى، شۇلارنىڭ ئىشىنى لايىقىدا ئورۇنلاشتۇرغۇچى، نەچچە مىليارد ئىنسانلارنىڭ تىلىكىنى، دۇئاسىنى، شىكايىتىنى ئاڭلىغۇچى، پۈتۈن كائىناتنى تەسەررۇپ قىلغۇچى زات ئەرەفات ئەھلىگە سالام قىپتۇ، قېرىنداشلار. نېمە دېگەن شەرەپ، نېمە دېگەن ئۇلۇغلۇق، نېمە دېگەن سۆيگۈ! رەببىمىز تائالا مەھشەرگاھ ئەھلىگە، يەنى مەھشەر ئەھلىگە، يەنى ئەرەفات ئەھلىگە سالام قىپتۇ، قېرىنداشلار. ناۋادا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلى بىزلەرنى شۇ ئەرەفاتقا مۇيەسسەر قىلسا، دېمەك، رەببىمىزنىڭ سالامىغا ئېرىشىمىز. بۇنىڭدىن چوڭ نېمەت بارمۇ؟ بۇنىڭدىن چوڭ بىر شەرەپ بارمۇ؟ رەسۇلۇللا سۆزىنى داۋاملاشتۇرۇپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەرەفات ئەھلىنىڭ گۇناھىنى پۈتۈنلەي كەچۈرۈۋەتتى، دېدى. يەنى جىبرەئىل ئەلەيھىسسالام رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، ئاللاھنىڭ سالىمىنى ئېلىپ كەلدى ۋە شۇنداقلا ئاللاھنىڭ ئەرەفات ئەھلىنى كەچۈرۈۋاتقانلىقىنى يەتكۈزدى. ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ئورنىدىن تۇرۇپ، يا رەسۇلاللا، بۇ خۇش بېشارەتلەر، ئاللاھنىڭ سالامى، ئاللاھنىڭ بۇ ئەرەفات ئەھلىنى پۈتۈنلەي كەچۈرۈۋېتىشى مۇشۇ بىزلەر ئۈچۈنمۇ ياكى كېيىنكىلەرگىمۇ مۇشۇ شەرەپ بولامدۇ؟ دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ سىلەر ئۈچۈن ۋە سىلەردىن كېيىنكى تا قىيامەتكىچىلىك ئەرەفاتقا كېلىپ ھەج قىلغان كىشىلەر ئۈچۈن دەپ، مانا بىزلەرگە مۇشۇنداق بۈيۈك، يۈكسەك بىر ئۇلۇغ بېشارەتنى بەردى، قېرىنداشلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا چەكسىز ھەمدلەر بولسۇن. جانىجان پەيغەمبىرىمىزگە دۇرۇد ۋە سالاملار ۋە ھۆرمەت، ئىخلاسلار بولسۇن، قېرىنداشلار. يەنى مەن كەچۈرگۈچى ئاللامەن، ئەپۇ قىلغۇچى ئاللامەن دەپ تونۇشتۇردى. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ كەچۈرۈۋەتسە، كىممۇ بىر نەرسە دېيەلىسۇن؟ ئاللاھ ئەپۇ قىلىۋەتسە، كىممۇ ئېتىراز قىلالىسۇن؟ ئاللاھ خالىغاننى كەچۈرىدۇ، خالىغاننى ئازابلايدۇ. بۇ ئاللاھنىڭ مۇتلەق ھوقۇقى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن كەرەملىك ئاللاھ، مانا مەن ئەرەفات ئەھلىنى كەچۈرۈۋەتتىم دەپ جىبرەئىل ئارقىلىق ۋەھىي ئەۋەتتى. خۇشارنارلىق ئىش شۇكى، بۇ خۇش بېشارەت پەقەت شۇ زاماندىكى رەسۇلۇللا بىلەن بىللە تۇرغان ساھابىلارغىلا ئەمەس، بەلكى مۇشۇ كۈندىكى تا قىيامەتكىچە ئەرەفات ئەھلىگە بولىدىغانلىقى رەسۇلۇللانىڭ ئېغىزى بىلەن بايان قىلىندى. شۇنداق ئاللا كەچۈرۈۋېتىدۇ، قېرىنداشلار. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سېنى نەچچە مىليون ئادەمنىڭ ئىچىدىن تاللاپ، يۇرتۇڭدىن ھەرەمگە ئەكېلىپ، ئەرىپاتتا تۇرغۇزۇپ كەچۈرمەسمۇ؟ ئاللا سېنى كەچۈرۈش ئۈچۈن ئەكەلدى. سېنى ھەر خىل يوللار بىلەن، ھەر خىل سەۋەبلەر بىلەن ئۇ يەرگە ئەكېلىشتىكى سەۋەب سېنى كەچۈرمەكچى. شۇنىڭ ئۈچۈن ئاللا ئەكەلدى. شۇنىڭغا كەچۈردى، قېرىنداشلار. ئابدۇللا ئىبنى مۇبارەك دەپ ناھايىتى تەقۋا، زاھىد، ئالىم، كاتتا بىر كىشى بار ئىدى. بۇ كىشى ئەرەفاتتا سۇفيانى سەۋرى دەيدىغان بىر ئالىم بار. يەنى ئىمامى ئەزەم ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەيدەك ئالىم، بەلكى شۇ زات بىلەن زامانداش ياشىغان ئاجايىپ بىر كاتتا ئالىم. مۇستەقىل بىر مەزھەپ ئىگىسى، مۇجتەھىد ئالىم. شۇنىڭ قېشىغا كېلىپ، ئابدۇللا ئىبنى مۇبارەك سورىدى: ئەي سۇفيان، بۈگۈنكى مۇشۇ ئىنسانلار توپى ئىچىدىكى، مۇشۇ ئەرىفاتتىكى ئىنسانلارنىڭ توپى ئىچىدىكى ئەڭ بەختسىز ئادەم كىمۇ؟ دەپتى. بۈگۈن مۇشۇ ئىنسانلار ئىچىدىكى ئەڭ بەختسىز ئادەم، مېنىڭ گۇناھىمنى ئاللا كەچۈرمەيدۇ دەپ ئاللانىڭ ھەققىدە يامان گۇمان قىلغان ئادەم، دېدى. شۇنىڭ ئۈچۈن ئەرىپاتقا چىقىپ، سەمىمىي تۆبە قىلغان، راستچىل تۆبە قىلغان ۋە تۆبىسىدە چىڭ تۇرۇشقا بەل باغلىغان ھەر بىر ھاجىلىرىمىز خۇش بېشارەت ئالايلىكى، ھەممىڭلار، بەلكى ھەممىمىز ئانىدىن تۇغما قايتىمىز، ئاق خەسسىدەك قايتىمىز. ئەمما ھەجدىن قايتقاندىكى ئەھۋالىمىزنى ھەممىمىز ئۆزىمىز بىلەيلى. بۇلغايمىزمۇ، ھەجنى بۇزىمىزمۇ ياكى شۇ پېتىم شۇنى ساقلاپ قېلىپ، ئاللاھنىڭ ئالدىغا پاك، پاكىز، گۈزەل بىر ھالەتتە بارىمىزمۇ، بۇ ئۆزىمىزگە باغلىق. ھەدىس شەرىپتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ، قېرىنداشلار: يا ابن آدم، ما دعوتني ورجوتني غفرت لك. ئەي ئىنسان، سەن قاچانلىكى داۋاملىق مەندىن گۇناھىڭنى تىلەيدىكەنسەن، دۇئا قىلىدىكەنسەن، مەندىن ئۈمىد قىلىدىكەنسەن، مەن سېنى كەچۈرۈۋېتىمەن. ئۇ سېنىڭ گۇناھىڭنىڭ تۈرى، خاراكتېرى نېمە بولۇشىغا مەن پەرۋا قىلمايمەن. قانداق گۇناھ، مەيلى جىق بولسۇن، مەيلى رەزىل بولسۇن، ۋەھشىي بولسۇن، يوغان بولسۇن، مەن كەچۈرۈۋېتىمەن. ئەي ئادەم، ناۋادا سېنىڭ گۇناھىڭ ئاسماننىڭ قەرىگە ئۇلاشقان بولسىمۇ، سەن ئۈمىدسىزلەنمەي، ئۆزۈڭنى تونۇپ، خاتا يولدىن يېنىپ، گۇناھىڭنى تىلىسەڭ، پەرۋا قىلماستىن گۇناھىڭنى كەچۈرۈۋېتىمەن. ئەي ئىنسان بالىسى، سەن تاغدەك، تاغدەك، تيەنشان تېغىدەك، ھىمالايا تېغىدەك ئاشۇنداق گۇناھ بىلەن كەلسەڭ، ئەگەر تۆبە قىلساڭ، سەمىمىي تۆبە قىلساڭ، مەن ئاشۇنداق مىقداردا، بەلكى سېنىڭ گۇناھىڭنىڭ مىقدارىدىن نەچچە ھەسسە كۆپ مىقداردا ساڭا كەچۈرۈم تەييارلاپ قويدۇم، دەيدۇ، قېرىنداشلار. مانا بۇ بىزنىڭ رەببىمىز. مانا بىز شۇ رەبقە ئىبادەت قىلىمىز. شۇ رەببىمىزگە تائەت ئىبادەت قىلىمىز. شۇ رەببىمىزنىڭ رىزالىقىنى ئىزدەپ ھەج تاۋاپ قىلىمىز، قېرىنداشلار. بىز يۇقىرىدىكى ھەدىستە شۇنداق دېدۇق. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېلىقى سوراپ كەلگەن ئادەملەرگە جاۋاب بېرىپ، ئەمما سىلىنىڭ ئەرىپاتتا تۇرغان مەسىلەڭلارغا كەلسەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەرىپات كۈنىسى بىرىنچى قەۋەت ئاسمانغا چۈشۈپ، ئەرىپاتتىكى مۇئمىن مۇسۇلمانلار بىلەن پەخىرلىنىدۇ، دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر گۇناھكار بەندە بىلەن پەخىرلىنەما، قېرىنداشلار؟ بىر ئاسىي بەندە بىلەن پەخىرلىنەما؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ياخشى كۆرمىگەن، ئۆزى كەچۈرۈم بەرمىگەن بىر بەندە بىلەن پەخىرلىنەمدۇ؟ بۇ ھەرگىز ئەقىلگە، مەنتىققە ئۇيغۇن ئەمەس. ئاللا قاچان پەخىرلىنىدۇ دېسەڭلار، ئاش پاك، پاكىز، جەننەتكە لايىق، پەخىرلەنگۈدەك ئادەملەر بىلەن پەخىرلىنىدۇ. دېمەك، رەسۇلۇللا دېدى، ئەرىپاتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەرىپات ئەھلى بىلەن پەخىرلىنىدۇ دېگەنلىك، ھەممىسىنى كەچۈرۈۋەتتى. ھېچقانداق بىر گۇناھ قويمىدى. پاك-پاكىز بولدى. ئۇلارنىڭ سەھىپىسى ساۋابنامە ئەمەل سالىھلىرى بىلەن توشتى دېگەنلىكنى بىلدۈردى، قېرىنداشلار. مانا بۇ ئەرىپات. شۇنىڭغا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «ئەل ھەججۇ ئەرەفە» دېگەن. ھەج دېمەك ئەرىپات دېمەك دېگەن. خۇددى كېچىلەرنىڭ ئىچىدە، مانا شۇ 360 كۈندىكى كېچىلەرنىڭ ئىچىدە لەيلەتۇل قەدىر كېچىسى، يەنى شېبى قەدىر كېچىسى ئۇلۇغ بولغاندەك، كۈندۈزلەرنىڭ ئىچىدە ئەرەفات كۈندەك ئۇلۇغ بىر كۈن ئەسلا مەۋجۇت ئەمەس، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈننى چىڭ تۇتۇش، بۇ كۈندە ئاش تىلەيدىغاننى تىلەپ، ئارزۇ قىلىدىغاننى ئارزۇ قىلىپ، زىكرى بىلەن، تەلبىيە بىلەن، ئاللانىڭ ئالدىدا پۇچىلىنىش بىلەن، يالۋۇرۇش بىلەن، زارلىنىش بىلەن، ئىلتىجا قىلىش بىلەن ئۆتكۈزىدىغان كۈن، قېرىنداشلار، بۇ. بۇنىڭغا دىققەت قىلايلى. ئائىشە ئانىمىز رەسۇلۇللادىن ھەدىس بايان قىلىپ شۇنداق دەيدۇ. قال: ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبدا من النار من يوم عرفة دەيدۇ. ئائىشە ئانىمىز شۇنداق دەيدۇ، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مانا شۇ ئەرىپە كۈندەك ئىنسانلارنى كۆپ دوزاختىن قۇتقۇزىدىغان بىر كۈنى يوق دەيدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا شۇ ئىنسانلارنى ھەر ۋاقىت مۇمكىن دوزاختىن خالاس قىلىش مۇمكىن. ئەمما ئەڭ جىق ئىنسانلارنى دوزاختىن خالاس قىلىدىغان كۈن ئەرەفات كۈنىسىدۇر دەيدۇ. شۇنچىلا جىق ئادەمنىڭ سانىغا بىز كىرەلمەسمىزمۇ، قېرىنداشلار؟ ئاللاھتىن تىلىسەك بىزنى كىرگۈزمەسمۇ؟ ۋەي، بىز تونۇغان، بىز ئىبادەت قىلغان ئاللاھ ئۆزىنى بىزگە نېمە دەپ تونۇشتۇردى، قېرىنداشلار؟ كەرەملىكمەن، ئەپۇچانمەن، مېھرىبانمەن، شەپقەتلىكمەن، سۆيۈملۈكمەن، بەندىلىرىمگە مۇھەببەت ئىزھار قىلغۇچىمەن دەپ ئۆزىنى ناھايىتى گۈزەل ئىسىم سۈپەت بىلەن تونۇشتۇرغان ئاللا شۇ كۈنىسى، شۇ ئەرەپات كۈنىسى ئازاد قىلىدىغان شۇ تۈمەن مىڭ، تۈمەن مىڭ كىشىلەرنىڭ قاتارىدىن بىزنى ئورۇن ئالغۇزماسمۇ يا قېرىنداشلىرىم؟ ئۇنداق ئەمەس. مەن ئىشىنىمەن، ھەممىمىز شۇ كۈندە سەمىمىي بولساق، چوقۇم ئاللا دوزاختىن ئازاد قىلغان كىشىلەرنىڭ قاتارىدىن ئورۇن ئالالايمىز. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز بىلەن پەخىرلەندى. ئاندىن كېيىن پەرىشتىلەرگە دېدى: ئەي پەرىشتىلىرىم، سىلە ئاڭلاپ قويۇڭلار. مېنىڭ بۇ ئەرەفاتتىكى بەندىلىرىم مۇشۇنداق چاچلىرى چۇۋۇلغان، كەپەنلەرنى كىيگەن، ئۆي ماكانلىرىنى تاشلىغان، مۇشۇنداق ھالەتتە مېنىڭ ئالدىمغا مېنىڭ رەھمىتىمنى دەپ كەلدى. ئەگەر ئۇلارنىڭ گۇناھلىرى قۇمنىڭ سانىدەك كۆپ بولسىمۇ، يامغۇرنىڭ تامچىلىرىنىڭ سانىدەك كۆپ بولسىمۇ، دېڭىزنىڭ كۆپۈكىدەك زور-زور بولسىمۇ، مەن ئۇلارنى كەچۈرۈۋەتتىم. ئۇلارنىغۇ كەچۈرۈۋەتتىم، ئۇلار دۇئا قىلغان كىشىلەرنىمۇ كەچۈرۈۋەتتىم دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەرەفاتتا بىزنى كەچۈرمەي قالارمۇ، قېرىنداشلار؟ مانا بۇ ئەرەفات. بۇ ئەرەفات، قېرىنداشلار، بۇ ئەرەفاتنىڭ ئىككى خىل مەنىسى بار. بۇنىڭ بىر مەنىسى تونۇش. تونۇش دېگەن بولدى. نېمىنى تونۇش؟ ھەر بىر ئىنسان ئۆزىنى تونۇش، گۇناھىنى تونۇش، ئېتىراپ قىلىش دېگەن بولدى، قېرىنداشلار. ئەگەر شۇ ئەرەفاتتا گۇناھىمىزنى تونۇپ، ئېتىراپ قىلىپ، مەن گۇناھ ئۆتكەزدىم، ئەمدى ياخشى ئادەم بولىمەن دەپ ئىرادە باغلاپ، ئاللاغا ئۆزىمىزنىڭ سەمىمىيلىكىنى كۆرسىتىپ قويساق، بولدى، ئىشىمىز پۈتتى، قېرىنداشلار. كېيىنكى ھاياتىمىزدا ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى خۇشال بولغۇدەك، رەسۇلۇللاھ بىزنى كۆرسە كۈلۈمسىرىگۈدەك، ئاللاھ جەللە جالالۇھۇ بىزنى كۆرسە پەخىرلەنگۈدەك ھالەتتە ياشىيالىساق، بىزنىڭ ئىشىمىز چوقۇم پۈتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەرەپاتتەك ئۇلۇغ بىر كۈندۈز ئەسلا مەۋجۇت ئەمەس. مانا بىز ئەرەپاتتا تۇرۇش بىلەن ھەجنىڭ پەرزلىرىدىن بولغان كاتتا بىر پەرزنى ئادا قىلغان بولىمىز. بىز نېمە ئۈچۈن ئەرەپاتتا تۇرىمىز؟ ئىبراھىم ئەلەيھىسسالام خانە كەبىنى سېلىپ، ئەرەپاتتا تۇرغان. ئىبراھىم ئەلەيھىسسالام ھاجەر ئانىمىز بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامنى مۇشۇ خانە كەبىنىڭ قېشىدا ھېچقانداق ئوت-گىياھ يوق، بىر ئىنسان يوق يەرگە تاشلاپ قويغان. شۇنىڭ بىلەن ئەرەپاتقا كېلىپ، ئاللاھقا ئىلتىجا قىلىپ، رەببەنا، ئەي رەببىمىز، ئىننى ئەسكەنتۇ، ئەي رەببىم، مەن بالىلىرىمنى مۇشۇنداق ھېچقانداق بىر گۈل-گىياھ يوق قاقاسلىققا تاشلاپ كەتتىم، دەپ شۇ يەردە ئاللاھقا ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ، زارلانغان جاي ئەرەپات. شۇنىڭ ئۈچۈن بىز ئەرەپاتقا چىقىپ، زارلىنىپ، ئىلتىجا قىلىمىز. ئەرەپاتقا چىقىشنىڭ يەنە باشقا سىرلىرى بار. مەن دەپ ئۆتتۈم، بۇ ئەرەپاتتا ئۆزىمىزنى پاكلايمىز، قېرىنداشلار. ئەرەپاتنىڭ سىرلىرىنى داۋاملىق سۆزلەيمىز. خوش، ئەرەپاتتىن يېنىپ مۇزدەلىپىگە كەلدۇق. مۇزدەلىپە بولسا ھەرەمنىڭ چېگرا دائىرىسىگە كىرمەيدۇ. بەلكى ھەرەمنىڭ بوسۇغىسى ھېسابلىنىدۇ. ئەرەپاتمۇ شۇنداق. ئەرەپات ھەرەمنىڭ سىرتى ھېسابلىنىدۇ. ھەج پائالىيەتلىرى ئۆتكۈزۈلىدىغان ئورۇن ئەرەپات ئورۇن قاتارىغا كىرىدۇ. ئەمما ھەرەمنىڭ چېگرىسىگە كىرمەيدۇ. ئەمما مۇزدەلىپىچۇ ھەرەمنىڭ چېگرىسىنىڭ ئاشۇ دەرۋازىسى دېسەك بولىدۇ. بەلكى ھەرەمنىڭ قېشى دېسەك بولىدۇ. ئەمدى نېمە ئۈچۈن بۇ ئەرەپاتتا يېنىپ، مۇزدەلىپىدە بىر كېچە ئاسماننى يوتقان قىلىپ، ئاش مۇزدەلىپىدىن ئىبارەت بۇ قاقاس، قاتتىق زېمىننى كۆپە قىلىپ، شۇ يەردە ئەرەپاتتىن قايتىپ كېلىپ، خۇپتەن بىلەن نامازشامنى شۇ يەردە جەمئىي قىلىپ، نېمە دەپ شۇ يەردە ياتىمىز، ئۇخلايمىز، قېرىنداشلار؟ ئەسلى بىز نېمە ئۈچۈن ھەرەمنىڭ چېگرىسىدىن ئەرەپاتقا چىقتۇق دېسەك، ئەرەپات ھەرەمنىڭ چېگرىسىنىڭ سىرتىدا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئەرەپاتتىن ئىبارەت جايغا ئاپىرىپ، گۇناھلىرىمىزدىن پاكلاپ، ئاندىن كېيىن ھەرىمىگە كىر دېمەكچى، قېرىنداشلار. چۈنكى بىز بىر كاتتا ھۆرمەتكە سازاۋەر بىر كىشىنىڭ ھۇزۇرىغا كىرمەكچى بولساق، كىيىملىرىمىز پاكىز، بەدەنلىرىمىز پاكىز، ئېغىزلىرىمىز پاكىز، رەتلىك ھالەتتە كىرىمىزمۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ؟ بىز ھەرەمگە كىردۇق دېگەن گەپ، ئاللاھنىڭ ھۇزۇرىغا كىردۇق دېگەن گەپ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئەرەپاتقا ئاپىرىپ پاكلاپ، بىزنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىغا كىرىشكە لايىق شەكىلدە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ھەرىمىگە كىرىشكە رۇخسەت قىلدى. بىز ئاللاھنىڭ ھەرىمىگە كىرىش ئۈچۈن، يەنى ئاللاھنىڭ چېگرا دائىرىسىغا كىرىش ئۈچۈن بىر كېچە ھەرەمنىڭ بوسۇغىسىدا بېشىمىزنى قويۇپ ئۇخلاپ، ئاللاھنىڭ رۇخسەت قىلىشىنى كۈتۈپ، مۇزدەلىپىدە ياتىمىز. ئاللاھنىڭ بۇ ھەرىمىنىڭ بوسۇغىسىدا ياتىمىز. چۈنكى بىزگە ھەجنىڭ 10-كۈنىسى، يەنى دەل قۇربان ھېيت كۈنىسى ئاللاھنىڭ ھەرىمىگە كىرىش رۇخسەت قىلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇزدەلىپىدە ياتىمىز، قېرىنداشلار. ئاللاھنىڭ ھۇزۇرىغا كىرىش ئۈچۈن ئۆچرەتتە ياتىمىز، قېرىنداشلار. ئاللاھنىڭ ھۇزۇرىغا داخىل بولۇش ئۈچۈن ئۆزىمىزنىڭ بىچارىلىكىنى، ئۆزىمىزنىڭ ئاجىزلىقىنى ئېتىراپ قىلىپ، ئاللاھنىڭ ھەرىمىگە بىزنى قوبۇل قىلىشنى ئارزۇ قىلىپ، زېمىننى كۆپە، ئاسماننى يوتقان قىلىپ، شۇ ھېچقانداق بىر ئۆي يوق، ھېچقانداق بىر چېدىر يوق، بىر بوشلۇقتا يېتىپ، ئاللاھنىڭ ئىزنى بېرىشىنى ساقلايمىز. مانا بۇ مۇزدەلىپىدە يېتىشىمىزدىكى سىر ماۋۇ. نېمە دەپ ئەرپاتقا كېتىمىز؟ ئەرپات دېگەن گۇناھتىن پاكلىنىدىغان ھەرەمنىڭ سىرتىدىكى بىر جاي. بىز كىيىم ئالماشتۇرساق، مېھمانلىق ئۆيدە ئالماشتۇرامدۇق ياكى مۇنداق قازناق چەتتىكى بىر ئۆيدە ئالماشتۇرامدۇق؟ بىز مەينەت كىيىملىرىمىزنى گىلەمنىڭ ئۈستىگە سالامدۇق، پاكىز مېھمانلىق ئۆيگە سالامدۇق ياكى شۇنىڭغا لايىق بىر ئۆيدە سالامدۇق؟ شۇنىڭغا ئوخشاش، ئاللاھ بۈيۈكتۇر. بۇ مىسالغا ئوخشاتقىلى بولمايدۇ. لېكىن چۈشىنىش ئۈچۈن مەن سىلەرگە مىسال كەلتۈردۈم. ھەرەم ئاللاھنىڭ ئەڭ مۇقەددەس جايى. ھەرەم ئاللاھ بىلەن مۇئمىن مۇسۇلمان بەندىلەر ئۇچرىشىدىغان ئۇلۇغ جاي. بۇ ئۇلۇغ جايغا كىرىش ئۈچۈن مۇسۇلمان گۇناھتىن پاك بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىزنى ئەرپاتقا ئاچىقىپ، بىزنى گۇناھتىن پاكىزلاپ، شۇ يەردە گۇناھىمىزنى تىلىتىپ، شۇ يەردە ئاللا گۇناھىمىزنى ئەپۇ قىلىپ، پاك، پاكىز ئانىدىن تۇغما بولغاندا، ئاندىن كېيىن مىنادىن ئىبارەت، خانە كەبىدىن ئىبارەت مۇشۇ ھەرەمگە ئاللا كىرىشكە بىزنى رۇخسەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن ھەرەمگە كىرىمىز. چۈنكى بىز دېدۇق، ھەر قانداق بىر ئالاھىدە سورۇنغا، مەسىلەن، بىز بەزى فىلىملاردا كۆرىمىز، پادىشاھلارنىڭ، چوڭ باشلىقلارنىڭكى ھۇزۇرىغا كىرىش ئۈچۈن بىر قائىدە، يوسۇن، مۇراسىملار بار. شۇ مۇراسىمنىڭ قاتارىدا ئەرەفات بىر مۇراسىم، مۇزدەلىپە بىر مۇراسىم. بىز ئەرەفاتتا گۇناھلىرىمىزنى ئېتىراپ قىلدۇق، تۆۋبە قىلدۇق، قايتىدىن ئادەم بولىدىغانلىقىمىزنى ئاللاغا بىلدۈردۇق. بۇنىڭدىن كېيىن ھەقىقىي مۇسۇلماندەك ياشايدىغانغا ۋەدە بەردۇق. بۇنىڭدىن كېيىن ئىشلىرىمىزدا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ رىزالىقىنى ئىزدەيمەن دەپ ھەجگە كەلدۇق ۋە شۇ ھەجنى ئادا قىلدۇق دەپ ئەرەفاتتا نۇرغۇن، نۇرغۇن ئاللا بىلەن سۆھبەت ئۆتكۈزدۇق، تىلىدۇق. ئەمدى ھەرەمنىڭ بوسۇغىسىدا ياتتۇق، ئەمدى ھەرەمگە كىرىمىز. زۇلھەججىنىڭ 10-كۈنىسى ھەرەمگە كىرىپ، چوڭ شەيتانغا تاش ئاتىمىز. ئەمدى بۇ چوڭ شەيتانغا تاشنى نېمە دەپ ئاتىمىز، قېرىنداشلار؟ تاشنى تاشلىقتىن تېرىمىز. تاشنى تاشقا ئاتىمىز. بۇنىڭ مەزمۇنى نېمە؟ بۇ نېمە دېگەن گەپ؟ تېخى بىر كۈن ئېتىپ توختاپ قالمايمىز. بىرىنچى كۈنى چوڭ شەيتانغا تاش ئاتىمىز. ئىككىنچى كۈنى چوڭ شەيتان، كىچىك شەيتان، ئوتتۇرانچى شەيتانغا تاش ئاتىمىز. ئالدىرىغانلار ھېيتتىن كېيىن ئىككى كۈن، يەنى ھېيتنىڭ ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئاتىدۇ. ئالدىرىمىغانلار ھېيتنىڭ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنىمۇ ئاتىدۇ، قېرىنداشلار. مانا مۇشۇنداق ئاتىمىز. بۇ شەيتانغا تاش ئېتىش نېمىنى ئىپادىلەيدۇ؟ بۇ تاشنى تاشقا ئېتىش نېمىنى بىلدۈرمەكچى؟ بۇنى بىلمەكچى بولساڭلار، كېيىنكى دەرسىمىزگە قۇلاق سېلىڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم The policies and attitudes at the UN. الله.